مڑاداراں، من الطاف بلوچ، ما مرچی یک اہمیں پر ارزشتیں بنگپے من گون ایں۔ آ ایش انت کہ ما گوستگیں لہتے سالاں چہ چارگا ہاں کہ بلیدہ ءِ توکا پرائیویٹ اسکول ٹارگٹ کنگ بوگا ہاں۔ سرجمیں بلیدہ ءَ ہرچ پرائیویٹ اسکول کہ استیں، آ نشانہ کنگ بوگا ہاں۔ برے یک اسکولے آس دیگ بی، برے یک اسکولے سرا فائر کنگ بی، تیرگواری کنگ بی۔ آیا ایشانی ما کسانیں جائزہ گرگ لوٹیں کہ بلیدہ چی بوگا ہیں آخر؟ ما اے بابت ءَ تازہ تریں واقعہ، تازہ تریں ویل ایشیں کہ گوستگیں شپ ءَ یک حالے اتکگا، نیوزے اتکگا سوشل میڈیا ءِ ذریعہ۔ آ ایش ات کہ گلبانگ اسکول کہ بٹے توکا، بٹے کورے پشت بازار آئیں، گلبانگ اسکول ءِ گیٹ ءَ را، مین گیٹ ءَ را ناشناسیں مردماں تیر جتگ و تتکگاں۔ ما گلبانگ ءِ ڈائریکٹر اسد بلوچ ءَ گوں حال احوال کتا۔ اسد بلوچ ءِ کرا مئے جست اے بوتگاں کہ اسد بلوچ، تو مارا بگوش کہ اے وڑیں ویل اے شمئے اسکول ءِ سرا کدی بوتا و چون بوتا و اے ویلانی چونیں درچے، چونیں تاریخے، کدیں بندات بوتگاں و شما اے بابت ءَ ایشانی روکتام ءَ چی کتا؟ کلن چہ پیش شما منتوار کہ شما اے گرانیں ساعتاں مارا دلبڈی دا، شما منتوار۔ اے واقعہ وجہ میں 2 دسمبر 2024 ءَ ہمے ماہ ءَ ساعت شپ ءِ 8 و 10 منٹ و 10 و 15 قریب ءَ تقریباً ہمے اے واقعہ بوتگا کہ مئے اسکول ءِ گیٹ اش تیر جتگا و پدا شتگ اتاں واپس۔ و ایشی FIR ما چہ ہمدا درج کنائینتا، نوشتہ کتا، تنی وھدی ایشی خاصیں پیش رفتی نیتکا۔ البتہ اے اسکولزانی کہ اے واقعہ بوانا، ایشانی پشتا چدو پیسر ہم بازیں ہمے رنگی اسکولانی سرا ویل اتکگاں۔ لائک مئے تقریباً گرلز ہائی اسکول سلو، بوائز ہائی اسکول الندورا، آنگو اود ہم پیسرا ماندار بوتگاں۔ اے گورنمنٹل دو انسٹیٹیوشنز بوتگ اتاں، ادارہ ایجوکیشنل۔ و چریشی رند مئے پرائیویٹ اسکول ہم بلیدہ توکا لگ بھگ گیشتریں ہرچی کہ موجود آں۔ یک رژنیں، سنجیں، ساچیں، کلکشانیں۔ اے درستانی سرا بازیں وھداں تیرگواری ہم بوتگ و ماندارگ ہم بوتگاں۔ ایشانی خلاف مخلوق وتی زھرشانی ءِ اظہار سکا ترندیں رنگے ءَ کتا۔ در اتکگاں ہم بی اور احتجاج ہم کتا، بلے تنی وھدی چوشیں ہچ وڑیں پیش رفت چہ سرکار ءِ نیمگا نیتکا، نہ چوشیں گرفتاری بوتا اور نہ کہ دگہ خاصیں پیش رفتی بوتگاں۔ تو ما سمجھیں کہ اے تسلسل دراصل اے بوان ایں، ایشی ءِ گرودار ظاہر ہے ریاستی ادارانی ذمہ داری کہ آ گرودار بکاں و آنا بداریت ایں، تانکہ ہمے تعلیمی کہ استیں سلسلہ کہ استیں آ مزید توانا بہ بیت و روان بہ بیت ایں، ڈسٹربنس مہ بیت ایں۔ نوں ما چہ درسیں حکام ہم پدا یک رندے ریکویسٹ کناں کہ اے سلسلہ کہ ہمے اسکولزانی سرا تیرگواری بکن و گیٹ ہم بجن یا مان بدار، ایشانی گرودارا بکنت ایں۔ چونکہ آئی ءِ ذمہ داری ایں، اے کاراں بکنت و مارا پروٹیکٹ بکن، مارا تحفظ بدنت ایں۔ منتوار واجہ۔ ما اگاں بلیدہ ءِ حوالہ ءَ مسلسل کہ اے ویل بوگا ہاں، اے واقعہ بوگا ہاں، بلیدہ ءَ چہ ڈن کہ دگہ سوسائٹیاں گوں کہ ما ہمگرنچاں، اودا ہمے جست ودی باں، سوال چست بنت کہ آخر کجام سبب ایں، چون اے ایلیمنٹاں کہ پرائیویٹ اسکولاناں گروتھ کنگ نیلگا ہاں، پرائیویٹ اسکولاناں پریشرائز کنگا ہاں، برے یک پرائیویٹ اسکولے ءَ را آس دیگ بی، برے یک پرائیویٹ اسکولے ءَ را تیر جنگ بیت۔ آیا ایشی سبب چی آں؟ یقیناً ما وہدے کہ جیڑاں، ایشرا دگہ سبب و نیستیں، پرچا تعلیمی ادارہ روژنائی پیلائینے، تعلیمی ادارہ چہ ہر نیمگا تہاری و نزانتکاری ہلاس بی۔ تعلیمی ادارہاں چہ چاگرد ءَ را یک شریں چاگرد شریں راہ یا شت کاں۔ تعلیمی ادارہ تئی آؤکیں پدریچ ءَ را یک روژنائیں بانداتے دات کت کاں۔ نوں جست اے کیت کہ اگاں اے تعلیمی ادارہ سوسائٹی ءِ مردمانی واستہ شر ایں، اگاں تعلیمی ادارہ، سوسائٹی ءِ مردم کنونس انت کہ مئے تعلیمی ادارہ مئے چکانی واسطہ، مئے فیوچر ءِ، مئے باندات ءَ را روژنا کنگ ءِ واسطہ شریں کرد تعلیمی ادارہانی ہستیں، گڑا اے کجام ایلیمنٹاں کہ آ تعلیمی ادارہاناں یکشلا نشانہ کنگا ہم؟ یقیناً گوں ہورتی ءَ بچارے، اے ہما ایلیمنٹ بوت کناں کہ اے ایلیمنٹ گوشاں کہ چاگرد ءِ تہا روژنائی و سرپدی مئیت۔ آ قوت گوشاں کہ چاگرد بے تعلیم، نزانتکار بہ بی، آنی علاقہ یا کہ یک قومی ءِ، یک راجی ءِ وہدے کہ استحصال کنگ بی، گڑا آئی ءَ را چہ تعلیم ءَ زبہر کنگ بی، آئی ءَ را چہ آپ و وردن ءَ چہ زبہر کنگ بی، آئی ءَ را چہ علاج و ایندگہ آسراتیاں چہ زبہر کنگ بی۔ بلے اسکولانی، تعلیمی ادارہانی یک مزنیں ارزشتے ہستیں کہ آ سوسائٹی ءِ واسطہ یک شریں رولے پلے کت کن۔ نوں یقیناً علاقہانی توکا، ہر علاقہانی توکا، ہر چاگرد تہا اے وڑیں ایلیمنٹس ہستاں، اے وڑیں عناصر ہستاں کہ آ تعلیمی ادارہانا دیما روگ نیلنت۔ و اے عناصر ممکن انت کہ وت نزاناں کہ ما چے کنگا ہاں، ممکن انت کہ دگری ءِ دستا استعمال بوگا ہاں، آ وت نزاناں کہ ما یک وتی چاگرد ءِ تہا، وتی سوسائٹی ءِ توکا، وتی باندات ءَ را تہار کنگا ہاں۔ اے امکانات ہستاں کہ سوسائٹی ءِ تہ ءَ انچیں نیگیٹو مردم اے کارانی تہا انوالو بہ بی کہ آ دانستہ یا غیر دانستہ اے کاراں کنگا ایں، بلے آئی ءِ نقصانات سوسائٹی ءَ را صداں سال تک آئی ءِ اثرات سوسائٹی ءِ تہا ہست بنت و ماننت۔ اوورآل اگاں ما بلیدہ بچاریں، تہ بلیدہ ءِ توکا مرچی پرائیویٹ اسکولانی یک سکیں پازیٹیویں، یک اہمیں کردے ہستیں کہ آ مطلب کہ وتی کمیں وسائلانی سرا یک بلائیں ذمہ واری پیلو کنگا ہاں۔ بلے ما تعلیمی ادارہانا سرکاری و پرائیویٹ ناما تقسیم باید مکنیں۔ پرچا کہ ہچ اسکول سرکاری نہ ایں و ہچ اسکول پرائیویٹ نہ ایں، درسیں اسکول چاگرد ءِ تہ ءِ مردمانی واسطہ جوڑ کنگ بوتگاں۔ درسیں اسکول چاگرد ءِ مخلوقانی آں، درسیں اسکولاں ہمے سوسائٹی ءِ، ہمے پبلک ءِ، ہمے مردمانی چک درسیں اسکولاں، درسیں ادارہاں وانگا ہاں۔ باید ہمیش انت کہ سوسائٹی ءِ توکا اے اویئرنس بہ بیت، باید ہمیش انت کہ ہما قوت کہ مقتدر ہاں، ہما قوت کہ اقتدار ءِ توکا ہاں، ہما قوت کہ آنی گپ دیما روت ایں، ہما قوت کہ آنی حکم منگ بی، آ قوت باید ہمیش انت کہ سوسائٹی ءِ تہا اے ایلیمنٹس کہ ایجوکیشن ءَ را بار بار ٹارگٹ کنگا ہاں، اے وڑیں ایلیمنٹس کم از کم بداراں۔ یا اے وڑیں ایلیمنٹسانی دارگ ءِ واسطہ انچیں حکمت عملی جوڑ بکناں کہ تعلیمی ادارہ کم از کم چریشانی چی ناشری ءَ چہ محفوظ بہ بی۔ چونہا و ہر چاگرد ءِ توکا دزی، ڈونگی، اے وڑیں غریبیں چاگردانی توکا ہر جاگے ہستیں۔ اور اے گژنگی، گژن لاپی، طبقاتی نظام، یک سرمایہ داری نظامی ءِ دین ایں کہ مئے واسطہ، مئے مخلوق ءِ واسطہ اتکا۔ اے ایوکا مئے چاگرد ءِ ہرابی نہ ایں، اے ایوکا بلوچ سماج ءِ توکا ہرابی نہ ایں، بلکیں اے ہر پدمنتگیں، ہر غریبیں سماجانی توکا اے وڑیں ویل واقعات باں، بلے ذمہ واری ہمے چاگرد ءِ زانتکاریں طبقہ ئیگ ایں، ذمہ داری ہمے چاگرد ءِ انٹلیکچوئل ئیگ ایں، ذمہ داری ہمے چاگرد ءِ ادیب ئیگ ایں، ذمہ داری ہمے چاگرد ءِ سیاستدان ئیگ ایں، ذمہ داری ہمے چاگرد ءِ ہما مردمانیگ ایں کہ آ اقتدار ءِ توکا ہاں، ہما مردمانیگ ایں کہ آ مردم دزی ڈونگی گت کناں، آہانی اپروچ ہستیں، آہانی دزرس ہستیں، آہانی ذمہ داری چہ چاگرد ءِ ایندگہ عام مردماں چہ گیشتراں۔ بلے چاگرد ءِ عام مردم ءِ ذمہ داری ہمیش انت کہ ادے انتظامیہ ءَ را، ادے مقتدرہ ءَ را پریشرائز بکن، وتی ہمے جائزیں ڈیمانڈ ءَ کہ مئے تعلیمی ادارہاں تحفظ دیگ بہ بی، اے ڈیمانڈ ءَ را باید ما مردمانی دیما شریں رنگے ایر کت بکنیں، ما باید شریں وڑے ءَ پروٹسٹ بکنیں، ما وتی اے حق ءِ واسطہ ہچ وڑا کمپرومائز مکنیں کہ مئے تعلیمی ادارہ مرچی نشانہ بوگا ہاں۔ دیما اگاں خاموشی بو، گڑا دیما چد و مستریں ویل کاہاں، چد و مستریں جنجال باں۔ بہتر ہمیشی کہ ادے انٹلیکچوئل، ادے ایجوکیشنسٹ درو یک بہ باں، تپاک بہ باں، ادے تاجر، ادے سول سوسائٹی مردم اور ادے سیاستدان درست یک مشت بہ باں۔ یکیں ایجنڈا، یکیں ڈیمانڈ کہ مئے تعلیمی ادارہ حفاظت دیگ بہ باں، محفوظ کنگ بہ باں۔ و اے وڑیں ایلیمنٹ ءَ ہچ وڑ ءَ کمپرومائز کنگ مہ بی کہ ما وتی تعلیمی ادارہاں نقصان دیوکیا را معاف کناں۔ اے چیزے ہچ وڑیں گنجائشے بعد ءَ مہ بیتیں۔ گوں ہمے برا من شمارا موکل لوٹاں، واہندے باوٹ ایت۔